نبدأ إن شاء الله. So we started last time to consider the stability of feedback circuits, and we ended up by defining the three pillars for a sinusoidal oscillator. What do we need to have a sinusoidal oscillator? Feedback. Amplifier. Frequency selective network. But by the end of the lecture, I mentioned that there is still another fourth condition. Without it, even if the first three are there, without the fourth one, there is no oscillation. What is this fourth one? To explain this, I will look at the sinusoidal oscillator from a different angle. So what was the first angle? We looked at it as a feedback system. A system is feedback, negative feedback. And more than two volts. And we found that there is a chance for this circuit to have a gain equal to infinity. And since a gain equal to infinity is physically impossible to get output voltage equal to infinity while the input voltage is finite, then the only possibility is that we get it when the input is zero and the output is finite. Input is zero and the output is finite, and this is an oscillator. As you see in the lab downstairs, all the oscillators, sinusoidal oscillators, they don't have input from your side. You just apply the DC supply voltage to activate the amplifier. Nothing else. But this is not the input. This is to activate. عشان تشغل amplifier. You apply DC supply voltage, and suddenly you get an output without having an input from your side. We also managed to obtain an idea about what is the frequency of oscillation. It is the frequency at which the gain will be equal to infinity. And we found that there is also a condition of oscillation. It is the condition under which the circuit will oscillate and provide us with this frequency of oscillation. Today we'll look at this whole subject from another angle. To explain something else, the whole fourth condition. So let us consider a system like this. Formed of an amplifier, because we have to have an amplifier. And there is feedback. Because as we said, there must be feedback. But there is a feedback network. As we know in real life, the summing circuit may not be a separate circuit. May not be. It may be part of the circuit itself. But let us do it this way. But where is the frequency selective network? Yes. مش قلنا الاوسيليتور لازم يحتاج امبليفاير فيدباك نتورك فريكونسي سيلكتيف نتورك هو ليس فريكونسي سيلكتيف نتورك هي تجمع البولز اكوردنج يس اكوردنج تو اور اكسبلانيشن ات كان مين ذا بولز اوف ذا امبليفاير اتسيلف صح ات كان بي اولسو ذا بولز اوف ذا امبليفاير اتسيلف بلس ذا بولز اوف ذا فيدباك نتورك اتسيلف ات كان بي اولسو something of which it doesn't belong, one of them specifically, بالتحديد. Something which is common between the two. لا هو جزء من الامبليفاير ولا هو جزء من الفيدباك نتورك. It doesn't matter for us. Where is the frequency selective network belongs to whom? It doesn't matter for us. To whom it belongs, it doesn't matter for us. المهم هو ايه؟ إن there is a frequency selective network. ماشي؟ المهم ان في there is a frequency selective network and as I said, frequency selective network is simply a network which contains frequency dependent reactances, inductances, capacitances and of course resistances because you cannot work without resistances. ماشي؟ How oscillators work?
This is another angle of another view of thinking. How oscillators work, Tali. How oscillators work. We said last time that without input we will get output. But this is not 100% true. Because in fact we must have input. We must have input. But the input is noise. This is not, يعني, generally speaking, the noise is not an input. يعني. The input must be a defined signal. Define the signal with a certain amplitude, with a certain frequency, with a certain phase. Define the even multi sinusoidal signal, like all the practical signals in the world are multi sinusoidal. A single sinusoidal is a very special case. But real life signals that you saw together, these are multi sinusoidal signals. This is not a single sinusoidal. Like whatever it is fine, it is defined, well-defined signal. A noise filtering is not well-defined. It is a group of frequencies from very low frequencies to very high frequencies with random amplitudes, with random phases, with random frequencies. Everything is random. Where is this noise? There are noise generators. We can design a circuit which will generate noise. Like even if we don't design a circuit to generate noise, noise is around us. Imagine that we are here now and we have a radio receiver and we switch it on. So, you will listen to something. Why? Because around us here there are millions of electromagnetic waves with different frequencies. They are around us. All of what the radio receiver is doing is a tuning is your circuit, the radio receiver, to select one of these. And it is this one which you will listen to. How about the others? They are considered to be noise. After 1 hour, we may retune our radio receiver to select another one. Now the signal will be the other one. How about the others? Noise. Including the first one which we have listened to, but it's noise, خلاص. So noise, generally speaking, is something which we don't want. And this exists everywhere. Even if you switch on this light switch, it will produce noise. وربما تكون لاحظت الكلام ده مثلا دارس على التلفزيون كده يجي في الغرفة اللي جنبك واحد يعمل switch on للنور ولا حاجة ولا يعمل بوري للسيارة تبص تلاقي نقط بيضة كده ظهرت على الشاشة. ده نويز. جه ازاي؟ لأن when you switch on the switch, there will be a spark. صح؟ This spark is sort of noise. يبقى generally speaking, we are living in a world which is a full of noise. Full of noise. But some of this noise can be considered noise now, but after 1 hour can be part of it can be considered as a signal, and so on. So noise is around us everywhere. يبقى if this is an amplifier, and this is a feedback network, even خلي بالك. Even without applying a specific signal from our side, there is a noise here coming from here. من الجو. خلي بالك من تعبيري. Even if we don't apply a specific signal here, there is an input. But the input ده ايه؟ Noise. نعم تركناه floating مثلا؟ نعم. لو تركنا الانبوت floating؟ Of course, لو تركت الانبوت floating من الجو ده there is a noise. أيوة إذا كان الكاسك شيلد هذا يكون فيه نوع الكاس هو اللي شيلد لكن أنت بتحجب أيوة كويس ده كلام سؤال كويس لو عملت الكاس شيلد يعني لو جبت الراديو الرسيفر بتاعك ده ورحت حطه في علبة والعلبة دي من بره رحت موصل العلبة بالجراوند يبقى أنت بتمنع الإلكترومغناطيك ويفز اللي بره إنها تدخل في الداخل إن كل اللي بره هيجي يعمل إنديوز فولتج على الغطاء ده ويروح للجراوند يبقى انت بتعطل الراديو ريسيفر بتاعك ممكن تعمل كده في بعض الحالات ان شاء الله لما نروح 455 اللي عايز ياخدها طبعا ممكن نشوف الحالات دي هناك لكن مش هنا خلينا هنا في حالنا صح فاحنا هنا بنعمل سيركت ومعرض للجو يعني ماشي يدي ولا حاجه معرض للجو فالنقطه دي مش متوصل عليها اي فولتج
فبالتالي there will be noise here. This noise is formed of a wide spectrum of a frequencies, amplitudes, and the phases. Wide spectrum, undeterministic, random. Wide spectrum of frequencies, amplitudes, and the phases. This noise will go to the amplifier. The first step will go to the, will be amplified. Here, every frequency will be amplified. Equally or not equally? Not equally. May not be equal, depending on the amplifier. If it has some frequency-dependent elements, then the noise components will not be amplified equally. Because the output here will be a still noise, but not necessarily amplified equally. Some of them may get larger gain, some of them may get less gain, depending on the bandwidth of the amplifier and the frequency of interest, and different phases, and so on. This amplified noise will go to the feedback network. The feedback network will treat them equally or not equally. May not be equally. It depends on what? On the composition of the feedback network. What's inside here? So it's only resistors, not? Not necessary. Not necessary. I can have anything here. Not necessary. It can have anything here. Capacitors, inductor. Even I can have active elements here. Feedback network can be formed of anything. Sah, in the examples we considered in the lecture, it was as simple as one or two resistances, no more than that, plus one capacitor. But in general, the feedback network can be anything. So the amplified noise will be amplified again, not necessarily equally. And it will come here. Sah. Imagine that someone was standing here and stopped the noise from entering the system. Imagine, come on, imagine. Can the system continue? No. Why? Well, there's an output coming here. There is an output coming from here. خلاص ما فيش حاجة جاية من هنا. في جاية من هنا. It will go through the system again. It will be amplified again and fed back again. With some amplification or no amplification, it depends on the feedback network. And it will come here again, and it will continue. يعني كأن النويز عمل إيه؟ بالضبط كده أشعل الموضوع وهرب. ده اللي عمل النويز. إيه الموضوع اللي هو أشعل وهرب؟ دخل so many frequencies inside the amplifier and the feedback network. And then when they came back after this long trip, they found that the initiator here has a gun. They will continue. Like, what will happen when they will try to continue? There is a chance, or a big chance, that some of them will decay. Yeah, some of them which are not getting any gain from the amplifier or the feedback network, they will decay. صحيح. Yeah. Next step, they will get less amplification until they die. صح. But imagine that one of the frequencies managed to pass through this, and after the first round, it came back here with the same amplitude that it has. Or it had when it was at the input here. فهمتني ولا لا؟ ما صار امبليفيكيشن. هقول لك حاجة. مسألة بدأت كالآتي. عندي نويز، ودي ما فيش فيها مشكلة، النويز موجود في كل الدنيا. النويز ده دخل في الأمبليفاير. الأمبليفاير كبر بعضه وصغر بعضه على حسب الجين فريكونسي كاركترستيك أوف ذا أمبليفاير. خرج ده دخل في الفيدباك نتورك. الفيدباك نتورك ممكن تكون تكبره برضه او تصغره او على حسب الجين فريكونسي كاركترستيك اوف ذا فيدباك نتورك. صح. بعد الجوله الاولى، صح، تكبير او تصغير من خلال الامبليفاير او من خلال الفيدباك نتورك، عندنا عده احتمالات. بس بعد الجوله الاولى هنشيل النويز الاصلي. هنقول انت مروح
السيستم ممكن يستمر لان في اوتبوت جاي من الفيدباك نتورك وهيدخل في الامبليفاير. لكن في احتمالات بعض الفريكوينسز بعد الجوله الاولى هتكون حصلت على ايه نو جين اتنويشن اضمحلال يعني فريكوينسز ممكن بغض النظر لكن حصلت على اضمحلال يبقى دي هتفضل تلف في السيستم كل دوره تضمحل اكثر فاكثر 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 لغايه لما تنتهي. بعضهم هيكون حصل على جين هيدخل ويرجع اكبر من المكان الاول ويدخل ويرجع اكبر من المكان الاول ده هيفضل يكبر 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 الى ما شاء الله. استنى بس صح ولا لا؟ وبعضهم هيدخل ويرجع بنفس الامبليتيود زي ما هو ويدخل ويرجع بنفس الامبليتيود ويدخل ويرجع بنفس الامبليتيود صح ولا لا؟ ممكن صح؟ ده احتمالات الثلاثة الموجودة. يبقى في الأول خالص كان عندي huge number of frequencies with different amplitudes and different phases. After the first round بعد الجولة الأولى they will come back to the input. Assume that the original noise has gone. صح؟ لكن the system can continue. But will continue with the same spectrum of frequencies but not same amplitudes. لأن some of the frequencies managed to get gain from the amplifier and the feedback network and the others got attenuation from the amplifier and the feedback network and some were lucky enough to have same amplitude when they came back as original ones. صح؟ معي؟ طبعا حد عايز يسأل حاجة لغاية دلوقتي حد مش قادر يتخيل أنا بقوله. طب دكتور في السامينج سيركت هل حيصير انفيرجن؟ لا ما خلاص احنا قلنا السامينج يعني السيستم كله على بعضه كده زي ما هو لا في انفيرجن ما نتكلمش على التفاصيل دي. اللي احنا بيهمنا الان انه ايه في ثلاث احتمالات بعد الجوله الاولى في ثلاث احتمالات. الاحتمال الاول ان سام فريكوينسيز ويل كونتينيو تو داي انه ما في اول جوله خدوا اضمحلال في ثاني جوله ياخذوا اضمحلال ثاني وثالث جوله اضمحلال اضمحلال لغايه لما ينتهي. الاحتمال الثاني ان بعض الفريكوينسيز تاخذ تكبير في اول جوله تاخذ تكبير في الجوله الثانيه تاخذ تكبير في الجوله تاخذ الثالثه تاخذ تكبير تفضل تكبر لغايه فين هنشوف الان ان شاء الله. الاحتمال الثالث ان بعضهم بعد الجوله الاولى يرجع بنفس الامبليتيود والفيز اللي كان عليه في البدايه معايا ولو استمر الجوله الثانيه هتبقى نفس الشيء. يبقى اذا نقدر ندعي انه بعد شويه when the system reaches to a steady state some frequencies may grow up indefinitely صح ولا هنشوف دلوقتي indefinitely يعني ايه some of them may come back with the same frequency and of course same frequency but with same amplitude and same phase and some of them will die will go معي yes واضح الكلام ده If we want to describe this circuit now, how can we describe it? خلاص ما اللي دامبد ده راح خلاص انتهى. الأندر دامبد ما زال موجود عندنا والكريتيكال دامبد ما زال موجود عندنا. لكنه إيه الحاصل الآن؟ إن من النويز اللي بدأ العملية أصبح عندنا الآن أوتبوت موجود قدامنا. صح. صح ولا لا؟ مين اللي انشاه في البدايه؟ النويز طبعا ما تنساش مين اللي انشا النويز؟ ربنا ما تنسى بس عشان بعض الناس بتخرف في الحتت دي ما تنساش يبقى النويز دخل في السيستم ده عمل لنا ايه؟ طلع ثلاث احتمالات لكن طلع اوتبوت يبقى ده اسمه ايه؟ ده اسمه اوسيليتور لان في اوتبوت من غير انبوت محدد المعالم من عندنا مجرد نويز تفتح سويتش كده يجي نويز يروح داخل في الامبليفاير ويلاقي عنده يلف ويدور وفي الاخر تحصل ستيدي ستيت. يبقى كلمه ان الاوسيليتور ويل برودوس ان اوتبوت وذاوت انبوت شويه ناقصه لان نضيف عليها شو ايه انبوت فروم اور سايد ان النويز ده ما بيجيش من اور سايد ده بيجي ورطينا او لما نرضى هو موجود فاهمني كويس؟
طيب هل في احتمال صحيح انه يبقى في اكتر من فريكونسي بيحصلوا جين وبيرجعوا بامبليتود اكبر ويستمروا في العمليه وبالتالي الاوت بتاعنا مكون من ايه؟ من عده فريكونسيز مش فريكونسي واحده بس. نعم في، بس الاحتمال ده مقصور على سيركتس حيث the amplifier or the feedback network is nonlinear. nonlinear يعني ايه؟ يعني علاقه بين الانبوت والاوت بتاعته ما هياش ستريت لاين. اتكلمنا عن الكلام ده قبل كده. فا if any of them or both have a nonlinear characteristic and the input output characteristic is nonlinear, then there is a chance that we will get an output here, صح؟ initiated by the noise. We will get an output here initiated by the noise, and this output will contain so many frequencies. We call this a chaotic oscillator. Chaotic oscillator. Chaotic. Chaos يعني إيه؟ فوضى. فوضى يعني جاي من كايس. فوضى يعني ده oscillator فوضوي. طب إيه الفرق بين الفوضى والنويز؟ النويز بالعربي يعني ضوضاء. مش عارف. ايه الفرق بين الفوضى والضوضاء؟ الضوضاء حسب ما عرفنا ايوه النويز او الضوضاء دي راندوم انبريدكتابل انريبيتابل، اما الكايس حسب تعريفنا فده ريبيتابل. If you repeat the same experiment with the same initial conditions خلي بالك you will get the same result even if you repeat the experiment after 10 years. اما النويز فلا، النويز اللي موجود الان بعد دقيقه يتغير، يو كان نوت بريدكت. لكن الكايس بحسب تعريفنا دي فوضى، خلينا نخلو عليها فوضى منظمه، فوضى ممكن بريدكتبل. ايوه كده فوضى بريدكتبل، ده الكايس. كايس فوضى بريدكتبل. If you repeat the same experiment خلي بالك من التعبير with the same initial conditions، لان الكايس بيعتمد اعتماد جديد جدا very sensitive to initial conditions. If you repeat the same experiment with the same initial conditions after 10 years you will get the same results. This is from the chaos as we defined it. And the chaos will be formed of so many frequencies with different amplitudes and different phases. صح؟ فهمني كويس؟ فما نقدرش نسمي الكايوتيك اوسيليتور سينوسودال اوسيليتور. أمال مين اللي بيسميه سينوسودال اوسيليتور؟ اللي بيطلع في الاوت بيدخل فيه نويز طبعا. لكن في الاول تستقر الامر على ايه؟ one frequency only. This is a sinusoidal oscillator. فاهميني كويس؟ فاهمين الفرق؟ انا بحاول طبعا دي حاجات شويه فيها تعقيد لكن انا ببسطها الى اقل درجه ممكن. فاهمين الفرق؟ يبقى الاوسيليتور ممكن يكون كايوتيك اوسيليتور. In this case it will produce an output which is chaos. And this chaos is formed of a spectrum of frequencies with different amplitudes and different phases. But this will never happen in a linear system. For this to happen, it must happen in a non-linear system. يبقى لازم يكون الامبليفاير أو الفيدباك نتورك أو الاثنين non-linear. non-linear معنى إيه؟ أن العلاقة بين الانبوت فولتج أو الاوتبوت فولتج is non-linear. صح؟ لكن to get a sinusoidal oscillator, it must have at the output one frequency only. يعني العملية دي تكون لف ودار ولف ودار ولف ودار وانتهى الأمر إلى إيه؟ one frequency only. يبقى it requires a linear system and the output will be one frequency only. صح ولا لا؟ well defined. This will be what we call a sinusoidal oscillator. حد مش فاهمني؟ طب حد فاهمني؟ إن شاء الله تكون فاهمني. فاهمني كويس؟ إن شاء الله. إحنا لسه ما عملناش حاجة، إحنا لسه بس بنحدد التعريف. طيب يبقى what is the fourth condition then to get a sinusoidal oscillator? can you guess it? What is the fourth condition to get a sinusoidal oscillator? The system selects. That a ايوه that خلينا نشوف محمد يقول ايه. The system selects from the noise. ايوه 180 degree of one frequency. لا ما فيش 180 degree خلاص. The system select from the noise somehow one frequency and build up. صح؟ تطلع الاوتبوت هو one frequency بس. الباقي يروح فين؟ يروح خلاص يموت مش عايزينه.
احنا لا عايزين كايس ولا عايزين الحاجات اللي هي بتموت من اول دوره دي ولا ثاني دوره ولا ثالث دوره. عايزين سنسود الاوسيليتور. طب هاو تو اكسبريس ذس ماتيماتيكالي بقى؟ ايوه ما هو لازم. كان شويه عندي طلاب بيناقشوني في علاقه الماتيماتكس والانجينيرنج، فقلنا لهم انه احنا من غير ماتيماتكس ما نعرفش نشتغل، لازم ماتيماتكس. لكن ماتيماتكس عندنا ليها فيزيكال مينينج، مش بس ماتيماتكس فور ماتيماتكس، لا ليها فيزيكال مينينج. هاو كان وي اكسبريس اللي انا قلته ده كله ماتيماتيكالي؟ وات دو يو وونت؟ ها حد ساعدني؟ وات دو يو وونت؟ هاو تو اكسبريس الكلام؟ احنا كل مره هنقول القصه دي مش معقول. هاو تو اكسبريس وات اي سيد ماتيماتيكالي؟ ها بس سيبك من الايكويشنز دلوقتي، عايزين نعبر عن الكلام ده رياضيا. الكلام انا قلته ده كله اللي هو ايه؟ ان النويز يدخل والسيستم يختار منه وان فريكونسي، والفريكونسي دي تلف الدوره الاولى وترجع بنفس الامبليتيود ونفس الفيز، عشان انا قلته كده وعشان هي كده تستمر خلاص وتطلع لي سنسور ده اوسيليتور. انا مش عايز كاوتيك اوسيليتور، فمش عايز اكتر من فريكونسي، عايز واحده بس صح؟ خلاص والباقي كله يموت. هاو تو اكسبريس ذيس ماتيماتيكالي؟ عايزك انت لا بل انا قلتش انا قلتش فلترز، انا قلت ماتيماتيكالي. هاو تو اكسبريس وات اي هاف سيد ماتيماتيكالي؟ لا بس انا صدق ها ليه نطر؟ لا ايوه كويس. طبعا ما هنعمل ماتيماتيكالي هنعمل ايه؟ يعني ما نقول هاو تو اكسبريس ماتيماتيكالي واحنا عايزين ايه؟ يعني عايزين كويس طبعا. كان بيقول لي كويس حضرتك قلت له لا ما نسمعتوش. انت قلت ايكويشن بس انا ما سمعتكش، معلش ما اكدتش عليها ما سمعتكش. ايكويشن طبعا ما عايزين ايه؟ انه مثلا ذا جين ديفايدد باي 1 ماينس مين كي دي؟ جي ايش هنا؟ جي ديفايدد 1 ماينس جي بيت. يا اخي انا ما جبتش سيره جي بيت، انا بقول هنا امبليفاير عنده جي وفيدباك نتورك بيت الريشو بتاعها بيت. يبقى ماتيماتيكالي هاو تو اكسبريس وات اي هاف سيد ماتيماتيكالي ان ترمز اوف وات از ان فرونت اوف اس. ساين يساوي جي على 1 بلس بيتا جي برضه رجعت الوقت اسمه واي يكون اكس صح؟ ها piecewise function in y لما تكون عند x يطلع output x، لما يكون عند غير x. طب خلينا نقول شوف هي سهله ازاي. ممكن يكون البيتا تساوي 1 over g بالضبط كده، يعني بيتا تايمز زد ايكوال تو 1. يعني لو دخلت السيجنال او وحده الفريكونسي اللي هيصعدها الاوسيليشن دخلت من هنا ضربت في جي وجت في دي ضربت في بيتا وكان بيتا جي ايكوال تو 1 يبقى لا يرجع. لا ما تشربش معلش انت ضيفنا، لكن ما تشربش اثناء ما انا بتكلم ولا في المحاضره خالص. عايز تشرب الباب مفتوح معلش انا عارف انك تفهم لكن ما تعملش كده خلاص. يبقى لو دخلت من هنا اللي عليها العين دي ضربت في جي وطلعت من هنا ضربت في بيتا رجعت هنا وكان بيتا جي ايكوال تو 1 خلاص هتفضل تلف وتدور وترجع. صح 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 صح. بس عايزين الكلام ده يحصل عند ايه؟ اونلي وان فريكونسي. اونلي وان فريكونسي بس اللي يحصل عندها كده، الباقي خلاص مع السلامه. اونلي وان فريكونسي، لان الباقي يا هيرجع بفيز مختلف يا هيرجع بامبليتود مختلف، فبطبيعه الحال هيموت. لكن لو رجع اللي راجع في اول دوره بنفس الفيز ونفس الامبليتود لان بيتا جي ايكوال تو 1 صح ولا لا؟ صح. يبقى معنى ذلك انه ايه؟ وي كان كونتينيو صح؟ فاهمني كويس؟ طب لو كانت بيتا جي اكبر من واحد، لو رجعت بيتا جي اكبر شويه من واحد هتكبر تكبر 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 لكن في النهايه هتستقر. ليه؟ لان ما تقدرش تعمل بي سي سي لان الامبليفاير نون لينير تنساش. فما تنساش دي، احنا مش هنعمل دي هنا في المحاضره لان دي قصه. لكن ما تنساش انه what will limit the amplitude of the oscillation at the end of the day the non-linearity of the amplifier. صح؟ لكن الان بقى لو حبينا نحط القواعد بتاعتنا what is required to build a sinusoidal oscillator to have we have to have an amplifier
frequency feedback, frequency selective network, so that beta g will be equal to one at one frequency only. حعيد ثلاث مرات عشان دي مسألة مهمة عشان تتعلم مسألة تعمل ديزاين. هي مسألة مش مسألة analysis. مسألة تعمل how to design an oscillator. Yeah. يبقى هو how to design an oscillator. What do you need to design an oscillator? نريد أن amplifier. ممكن نعممها على فكرة نقول active element وخلاص. Okay. Amplifier أو active element. We need feedback. We need frequency selective network. So that. خليني أحاول حاجة جديدة مرة وأنا ماشي. عشان كل يعني أعيد بس أبغى حاجة جديدة. So that's the overall gain. صح؟ لو بيتا جي equals to 1 and the overall phase shift equals to 0 at one frequency only. Okay. خلاص؟ حيث كان ده مرتين كمان. يبقى what do we need to have a sinusoidal oscillator? Active element. An active element or say amplifier, no problem. Feedback. Frequency selective network so that The overall gain, the overall beta G في الحالة دي, will be equal to 1 in magnitude, and in phase, it will be the phase difference will be 0. At one frequency. At one frequency only. This will be a sinusoidal oscillator. If these conditions are satisfied at more than one frequency, this will be a chaotic oscillator, and it cannot be obtained using a linear system. لا برضه ما نحسن ما نجاوب. طيب عادي واحدة من الكونديشنز تكون تضبط على فريكونسي ثانية؟ لا مش سمع كويس. عادي واحدة من الكونديشنز هاي بنتين تكون تضبط على فريكونسي. احنا دلوقتي عندنا أربعة كونديشنز يا شيخ. لا حقت الجين 1. الجين الأوفر أول جين اللي هو البيتا جي كلها مضروبة ببعضها طبعا لأن البيتا البيتا والجي ممكن يكون في داخلهم فريكونسي ديبندنس. البيتا جي كلها مضروبة ببعضها تكون تساوي إن ماجنتيود 1 أند إن فيز 0 أت 1 فريكونسي أونلي. بس this is the condition, the first condition to get a sinusoidal oscillator. If it happens that beta g is equal to 1 and the phase angle is 0 at more than one frequency, this must be a chaotic oscillator. It must be using nonlinear elements, and this is beyond the scope of 303. درشن قانون ده 303. آخر حاجة تالت حاجة أقولها تالت كمان مرة عشان ما تنسوش كلام. خلي بالك لأن ده هو اللي هيخليك تعمل ديزاين. هتعمل ديزاين ازاي؟ If you don't understand this. المسألة مش أناليسيس، أنت لما تتخرج في الصناعة مش كل يوم هتقعد تعمل أناليسيس. لا طبعًا. كل يوم هتعمل ديزاين مش أناليسيس. ده لو اشتغلت في الصناعة كويس يعني. لو اشتغلت في الصناعة وحش أنت حر ماليش دعوة. ماشي؟ يبقى what do you need as an engineer to design a sinusoidal oscillator? You need an amplifier or say active element in general. Feedback, frequency selective network may be included in the amplifier or in the feedback network or wherever, doesn't matter. Lakin on top of these three, we need it for overall gain beta g equal to 1, overall phase shift equal to 0. So that after the first round, one of the frequencies will find itself as a substitute for the original frequency. And so even if the original frequency will disappear, and definitely will disappear, and the noise is continuously changing, the system can continue and produce a sustained يعني إيه؟ مستمر oscillator. فهمني كويس؟ عشان خاطري مش فاهم حاجة أقولي. أيوة. سؤال. إحنا افترضنا إنه أول دفع من النويز هتدخل بعدين هنوقف النويز. لا إحنا ما نوقفوش ولا حاجة. هو بيقف من نفسه ليه؟ لأنه متقلب هو. هو النويز متقلب يعني الدفعه الاولى اللي هتدخل دي هيكون فيها فريكوانسيز الدفعه الثانيه يعني هو دخلت باستمرار لكن تتصور ان في دفعه اولى ودفعه ثانيه الدفعه الثانيه مش هتكون زي الدفعه الاولانيه ابدا نويز لكن اذا هتطرح منها ما حيكون عندي نفس السيجنال هي قاعده تلف ما خلاص بقى انا السيجنال يعني انا بعد الدوره الاولى انا مش عايز النويز حاجه انا عندي سيجنال بقت متولده منه فيه هي هتحل محل السيجنال الاولانيه خالص اللي بدات العمليه بس ما هتطرح من السيجنال النويز الجديد ما هو ما لهاش علاقه بالنويز الجديد اصلا هتطرح كميات من بعضها ما لهمش علاقه ببعض عشان تطرح صح بس تطرح كميات لها علاقه ببعض النويز الجديد الان ما لهوش علاقه بالنويز القديم بالمره بيتغير كونتينوس تشينج النويز ما هو امبريدكتبل لكن فهو استنى بس هو كونتينوس تشينج
فعلى بال ما السيجنال تروح وترجع تاني هتلاقي نويز تاني خالص مش علاقه بالموضوع. ايوه فانا قصدي انها بتنطلق منها بعدين كلهم مع بعض بيدخل امبليفاير. خلاص برضه اللي هيموت هيموت واللي هيبقى برضه هي الفريكونسي الاولانيه اللي عندها كان بيتجيه كنت وين حتى لو في الدوره استنى بس عشان فهمني كويس حتى لو ماشي معاك هيجي سيجنال جايه تطرح من النويز اللي جاي صح مين اللي هيبقى برضه هي الفريكونسي الوحيده اللي عندها بيتجيه كنت وين صح هو بس انه صح النويز متغير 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 لكن هو السيستم كله بيشتغل على سيرتن فريكوينسي في السيرتن فريكوينسي هذه حتضل رغم الاوتبوت الانبوت صفر الله النويز متغير متغير يعني النويز ممكن فيه الفريكوينسي هذه يتغير ما تيجي الفريكوينسي يعني تيجي الفريكوينسي ما انا خلص ما بقتش عايز من النويز حاجه انا دلوقتي ما عندي سيجنال دخلت الدوره الاولى ورجعت زي ما هي بالضبط صح تقدر تكمل دي ولا تقدرش تقدر تكمل انا عايز من النويز دلوقتي مش عايز منه حاجه حتى لو افترضنا ان جاي نويز وكان جاي وطرح من السيجنال بتاعتي وكل حاجه صح مين اللي هيستمر مين اللي هيبقى هي برضه نفس الفريكوانسي اللي بقت في المره الاولانيه لان السيركت هي السيركت معايا فدي نظره اخرى للاوسيليتور لكن جابت لنا حاجه جديده ايه الحاجه الجديده بقى ان بالاضافه الى الاكتيف اليمنت او الامبليفاير والفيدباك والايه والفريكوينسي سيلكتيف نتورك عايزين حاجه رابعه اللي هي ايه اوفر اول جين ايكوال تو يونيتي اند اوفر اول فيس شيفت ايكوال تو زيرو ات وان سبيسيفيك ات وان سبيسيفيك فريكوينسي ذس وود برودوس ساينوسويدال اوسيليتور بليز تراي اولويز تو كيپ ذس ان مايند لان ده اللي هيخليك تعرف تصمم اوسيليتور ماشي فاهمني كويس طيب مش فاهمني كويس نبتدي بقى كل بعد ما حدش يقول نحن مشتغلش كان مشتغل بس بس مشتغل بحاجة تانية يلا كان زي سيركت اوسيليتور يوزنج ايدل اوبريشن امبليفاير كان زي سيركت اوسيليتور ما عندهاش انبوت لكن احنا عارفين طبعا ان عشان تبتدي العمليه لازم يكون فيها ايه نويز والنويز ده هيجي من اي مكان بس مجرد انك تعمل سويتش اون للدي سي سبلاي بتاع السيركت هيبقى فيه نويز فما تخافش الا لو بنيت السيركت بتاعتك فين في الفراغ في الفاكيوم صح حيث لا يوجد نويز مفيش هوا صح طبعا احنا عايشين في الواقع طب كان زي سيركت اوسيليت هنعمل ايه نشوف نطبق القواعد بس من وين هناخد الاوتبوت طب والله ده سؤال كويس انا هفترض جدلا ان السيركت دي والاوسيليت انا ما اعرفش لسه لكن انا بس عشان اجاوب على سؤال عدنان ده سؤال وجيه جدا هفترض جدلا ان السيركت دي والاوسيليت الاوسيليت هيبقى في كل السيركت طبعا صح كل السيركت حبيبه فيها فريكونسي واحده بس هي اللي رايحه جايه رايحه جايه رايحه جايه وخلاص صح طيب يبقى اقدر اخد الاوت من اي نود لكن مين احسن نود اخد منها الاوت من اليمين بس انا الشكل متعدد لا لازم لها وصف what is the best node to takes out the voltage from it the output of the upper amplifier لا الاول definition يعني ما هو تعريف النود دي لا برضه لا برضه لا what is generally speaking if you have any system and you want to take the output from this system what is the specifications المواصفات of this node to be good for taking the output gives me more gain gives me more gain هتاخد اول نوت جراوندد لا طب هتاخد صفر يعني ايوه بالضبط ما ينفعش جراوند اسبوك في الجراوند من ريزيستر بعدين
ممكن نحصل له كل حاجة. شوف أنا أقول إيه، تأخذ output من the node with the least possible output resistance. تأخذ output من هنا عالي the node with the least possible output resistance. ده معناه أن output voltage كله حيجي لك أنت، مش هيروح أنت resistance of the source، صح ولا لا؟ ها؟ عايز تقول حاجة أنت أحمد؟ أه ما تكسبش. لا ما سيبك من دي دلوقتي. يبقى التعريف العام بقى، يبقى generally speaking what is the best node to take the output from it؟ the node with the least output resistance. ما ليه احنا كنا بنحب الامبليفاير يكون عنده output resistance صغيرة وزيادة وزلود عشان كل الوقت عشان ناخد من النقطة دي الفولتس بتاعنا كله الموجود اغلب يروح له. يبقى generally speaking the best node to take the output voltage from it is the one with the least output resistance. طبق الكلام ده في تو نود. يبقى if this circuit will work what is the node to, from which we can take the output voltage assuming either version will fire. طبعا لازم resistance كلها تساوي بعض صح عشان مش لازم. ليه لازم؟ خلينا نسميهم كده R1, R2, R3, R4. صح؟ طب دي انتهينا من السؤال بتاعك. السؤال ده وجيه مهم يعني تاخد بالك منه كديزاينر. طب السؤال الاصلي بقى كان زي سيركت اوسيليت شوف اسيومنج ايدر اوبريشن امبليفاير. لا تشيك الكونديشنز. يلا تشيك الكونديشنز اوف كورس. المفروض انه ار1 على ار2 ضرب ار4 على ار3 يساوي 1 ولا ما ينفع؟ رتب الموضوع. احنا رتبناه عملنا محاضره كامله على الثلاثه الاصليين وعملنا محاضره تقريبا النهارده على الشرط الرابع. طيب في امبليفاير. طيب في امبليفاير. في امبليفاير. في امبليفاير. في فريكوينسي سيلكتيف نتورك. في فيدباك. في فيدباك. في فيدباك اثنين كمان مش واحده. في فريكوينسي سيلكتيف نتورك ممكن في الداخل. انا قلت اي دي هيجي من داخل منين؟ انا قلت اي دي صح ولا لا؟ صح. مش ده ايضا الورشه من الفاير. أيوة. يبقى الداخل هيجي فيه فريكو سيلكتيف نتورك منين؟ سكند. ايوه لا اله الا الله. ايديال برضه مش ايديال برضه. ايديال الورشه من الفاير يعني ما فيش بالداخل حاجه ايديال. أيوة. طبعا احنا عارفين ده مش موجود لكن احنا بنفترض حاجه ايديال عشان بس نفهم. يبقى كان زي سيركت اوسيليت ده واحد من الاعمده مش موجود. واحد كامل من الاعمده مش موجود. بس السيركت كان نوت اوسيليت. طب لو عملت كده كده ممكن ميبي. خليك متحفظ بقى بعد الثلاث شروط الاولانيه موجودين اللي هم ايه؟ امبليفاير فيدباك نتورك فريكوينسي سيلكتيف نتورك از ذير بيكوز اوف وات ذا انترنال كاباسيتانس اوف ذا نون ايديال اوبريشن امبليفاير اند ان رياليتي ذيس سيركت داز اكزيست and it will reduce sinusoidal oscillations. But the frequency of oscillation depends on what? On the internal poles of the operation amplifiers. Okay. And we call it active R sinusoidal oscillator. طبعا احنا مش هنتكلم في الموضوع ده كتير لكن انا بس عايزك تتعلم ازاي تقرر. How to take a decision. يبقى هنا we decided that this circuit may oscillate. صح؟ Based on A? On the three conditions or the three pillars. And there is amplifier. There is feedback and there is a frequency selective network. فين هي دي؟ ما فيش انا resistances بس. Inside the operational amplifier. We know that an operational amplifier can have more even than one pole. It has tens of poles. One of them is dominant, yes, but there are others. They are still there. One of them is dominant, yes, but there are others. They are still there. صح ولا لا؟ How to confirm that this circuit will oscillate or not? الشرط الرابع اللي هو ايه؟ overall gain equal to 1 and overall phase shift equal to 0. طب نشوف لو افترضنا ان ده الانبوت مثلا. ليه افترضنا ان ده الانبوت؟ ليه ما قلناش ان ده الانبوت مثلا؟ يعني كلام مش منطقي. الموضوع يبقى لو كان ايدل
بلاش بلاش لو كان نون ايدل صح ممكن نخلي ده الانبوت صح لكن في الواقع انه لو ده نون ايدل ايفن هنقول هنا الجين هو جي اس خلينا نسميها جي 1 وده اسمه جي 2 اس لو قلت للانبوت هنا انا اقدر اتعامل مع السيركت دي بسهوله جدا صح ولا لا هقول ان الاوتبوت هنا بيساوي ايه حتى يرد عليه اسمي دي اكس مثلا يعني خلي دي في ان في ام دي تبقى فرضيه ما فيش فلتش انبوت في الواقع اسميها في ان بس عشان اعمل اناليسيس صح طيب هنا الاول متحرك بكام صفر جي 1 اس مضروب في مين صفر ماينس اكس ايوه ده هيساوي في دي سميها بيها سميها هو سميها بيها طب يلا بعدين في النود اللي عنده في اوت هنا وفي اسمي ديك واي مثلا واسمي دي واي يبقى في ان تساوي جي 2 اس في 0 في 0 ماينس 0 ماينس واي يساوي في ان يساوي في ان صح كلامي؟ ايوه طيب طب مين اكس ومين واي؟ لازم نعرف اكس وواي طب احنا هنعتبر انه الانبوت ريزيستنس انفينيتي؟ يعني زي ما قلت لك وي كان نوت تيك مور ذان 1 اور 2 نون ايديالز يبقى لان نون ايديالز بس هي في جي 1 اس وجي 2 اس اما باقي ايفري ثينج از ايديال عشان نستريح طيب يا اكس تساوي يبقى وفي ان ماينس اكس على ار 2 تساوي ايه؟ تساوي اكس ماينس في اوت في اوت على R1 وهنا Y V out minus Y على على R4 R3 على R3 على R3 على R3 تساوي إيه V N تساوي Y إيش Y minus V N minus V N على R4 على R4 عند أربع مرات صح أربع مرات أقدر أجيب V N على V out ولا ما أدري just eliminate me x and y صح just eliminate x and y you can get the relationship between v out and v in امانة حتى تحتوى مدلالة g1 و g2 صح وال r مش عارف ايه شوف if this condition if the conditions in this game can be equal to 1 is realizable and the phase over all phase shift equal to zero is realizable at one frequency معايا؟ فهماني كويس؟ فهماني ازاي تفكر تقام حاجة في الموضوع مش ازاي تعمل analysis لازم ازاي تفكر الأول معايا؟ طيب ناخد واحدة ثانية كان زي سيركت اوسيليت في امبليفاير في امبليفاير او اكتف اليمنت طبعا في فيدباك نحتاج فيه في السيركت نتورك صح ولا لا حتى في اثنين فيدباك لو عايز في بوست فيدباك ونيجاتيف فيدباك يعني في فيدباك خلاص صح ولا لا في فريكونسي سيركت نتورك في كباستر تحت الكباستر طبعا بتعمل فريكونسي سيركت نتورك R3C1 والR4C2 زي فريكونسي سيركت نتورك طبعا يبقى الثلاثة أعمدة موجودين صح ولا الرابع هو إيه؟ الـ overall gain can be equal to unity in magnitude and can have a phase shift equal to zero or not at one certain at certain frequency at one single frequency to get a sinusoidal oscillator. I have to analyze this circuit in order to check whether the first condition is satisfied or not. من أين نبدأ؟ نعطي input. افترض اي انبوت اي حد طبعا واضح انه شو بدك تحط انبوت هنا ممكن انسيتو يبقى ممكن تحط مثلا انبوت هنا افترض ان ده في انبوت
ممكن اقعد اهنا في اي حته بس انت اختار مكان كويس كده صح ماشي معناته في اوت في ام بتظهر عندي يبقى في اوت هنا هيطلع كام انت فاكر في ان 23 ايه في اوت تساوي كام زي ماينس تساوي ار 2 ال 1 في ان في ان في مين في ار 2 ال 1 لا بلس صح انا حسيت ان فوق دي كلها نون انفرتنج امبليفاير ايوه صح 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 كلامك صح دي انا عندي نون انفرتنج ولا نون انفرتنج صح ايه اسوم ان الايدل بريشر امبليفاير طيب وبعدين وي فايند ارجع من هنا تعالى جيب في ان دلاله في اوت في ان بتساوي كام دلاله في اوت ممكن What is divided? نضربها في هذا. What is divided? أيوة تقسيم. This in parallel, this in series. أيوة. This in parallel هي دي على صح تقسيم. على كم؟ البسط زائد. على البسط. زائد C1 زائد S. واحد على S1. بلس واحد على S1. بلس R3. بلس R3. وعايز برضه أنا أتعلم إزاي تفكر. عايز اتعلم ازاي تفكر for this circuit to oscillate and produce انا هرجعها تاني بس انا عايز اشوف الان انا عايزك تفكر for this circuit to oscillate and produce a sustainable sinusoidal oscillator at one frequency only what do we need ردوا التلاتة البيبرز موجودين what do we need out على V N to be equal to unity at one frequency صح and over all phase shift equal to zero فنحط V out على V N خليك معايا بس عشان أنا عايزك تفكر أنا مش عايز تبقى أسد أوتوماتيك عايزك تفكر صح طيب من هنا what is the phase shift between this V out and this V N zero zero يبقى for the over all phase shift to be equal to zero what I want ما فيش معايا السيركت قدامي اهي تكتب معاك مش مشيت صح السيركت قدامي اهي مش انا دخلت الانبوت المفترض من هنا وطلعت الاوت مفترض من هنا صح ايوه ودخلت الاوت مفترض من هنا وطلعت الانبوت مفترض من هنا ايوه من هنا لهنا من هنا لهنا خدت في الشيفت صح ايوه يبقى انا عايز استنى اسيبك حكايه البوست في الكونكت ايوه من هنا لهنا انا عايز فيدباك يساوي كام عايز في الشيفت يساوي كام زيرو صباح الخير اتعلم ازاي تفكر مش بس اناليست بس حل السيركتس يبقى انا من هنا لهنا بشيل خط في الشيفت صفر صح ولا ومن هنا لهنا باخد فيه في الشيفت موجود اهو يبقى انا تو ساتيسفاي ذا فورس كونديشن وات اي وونت اي وونت ذيس سيركت تو بروفايد مي زيرو في الشيفت صح ولا صح از ذيس فيزيبل هل ده ممكن يحصل؟ ايوه تعال نطلع شكلها كده انا ما اعرفش بس انا نشوف ادي ار 4 هينزل هنا يبقى مين؟ ار 4 بلس 1 اوفر اس سي 1 بلس ار 3 زائد ار 3 على مضروبه في يا شيخ مضروبه مضروبه في 1 بلس اس سي 2 في ار 4 صح ولا لا؟ ايوه دي هتساوي كام دي؟ ها؟ اس سي 1 ار 4 صح ولا لا؟ على R4 plus 1 plus SC1 R3 مضروبة في 1 plus SC2 R4 صح ولا غلط؟ بل ايه؟ بل من هنا لهنا خليك معايا عشان تستفيد خليك معايا ده من هنا لهنا ده من هنا لهنا في الشفت الصفر صح؟ ايوه ومن هنا لهنا انا عايز يكون في الشفت الصفر عشان زي السيركت توصل هنا طيب كان ذيس ترانسفير فانكشن جيف مي اف شيفت ايكوال تو زيرو دكتور اتوقع في اس سي 1 مضروبه في ار 4 في حاجه غلط في المقام اتوقع اس سي 1 مضروبه في ار 4 مضروبه في المقام كان ذيس ترانسفير فانكشن جيف مي اف شيفت ايكوال تو زيرو نفككها ممكن نفكك حاضر نفكك اصبر معايا دي في نوت اس 1 ار 4 وهنا هتبقى ايه؟ اس 1 بلس اس
C1 R4 مش كده؟ بلس C1 في R3 صح ولا لا؟ ايوه بلس C2 R4 صح ولا لا؟ ايوه صح كده؟ ايوه ايوه معلش بص بلس مين؟ S square S square C1 C1 C2 R3 C2 R3 R4 R3 R4 السؤال كان this transfer function give me طبعا في الـ VRI مش كده؟ طبعا لازم يكون فيها VRI هذا كله يسوي في اي ده كله يسوي في اي كله يسوي في اي كان زي ترانسفير فانكشن جيف مي اف شيفت ايكوال تو زيرو يس ليش كان الريال زيرو ليه لو الريال بارت زيرو يعني دي بتساوي دي ودي ممكن اوميجا سكوير تساوي 1 على سي 1 سي 2 ار 3 ار 4 الريال بارت طار صح ايوه والايماجين بارت سي راح مع سي صار بالفيس شيفت صح ولا لا؟ صح ولا لا؟ يبقى كان زي السيركة تجيب 100 فالشفت إيكول تو زيرو؟ يس هذه واحدة لسه الشرط الثاني سيرت الفريكونسي عند سيرت الفريكونسي بقى دي؟ يبقى زي السيركة كان بي خليك معاي زي السيركة كان تجيب 100 فالشفت إيكول تو زيرو at one particular frequency واحدة بس هاي دي الواحدة دي ممكن نغيرها عن طريق تغيير سي 1 وسي 2 وار 3 وار 4 لكن هي واحدة بس For any value of C1 and C2 and R3 and R4 هي frequency واحدة بس قبل التغيير أيوة تغيير components لكن هي frequency واحدة بس صح؟ صح ولا لا؟ طيب the overall gain can be equal to unity at this particular frequency؟ Yes ليه لا؟ خليك معي لا اعتبرنا من هنا لهنا عندنا gain بيساوي كام؟ 1 plus R2 على R1 طب ومن هنا لهنا at this particular frequency what do we have C1 we have attenuation يساوي كام C1 R4 بس انا عايز اتمنى انكم معايا كلكم على C1 R4 على R4 على C1 R4 على C1 R4 plus C1 R3 plus C2 R4 plus C2 R4 عشان خاطري اللي مش معايا ولا مش معايا مرة ثانية قلنا خلاص الـ 3 بيلرز موجودين صح؟ الآن احنا بنتحقق من ايه؟ هل overall gain equal to 1 و overall phase shift equal to 0 صح ولا لا؟ فقلنا من هنا لهنا نفترض ان ده input ده اول مش مشكلة من هنا لهنا عندنا gain 1 plus R2 على R1 phase shift 0 و phase shift 0 من هنا لهنا عندنا transfer function دي طب نسأل نفسنا نقول طب هل ممكن transfer function دي تجيب لنا phase shift 0 هي كمان؟ انا ايوه عند frequency دي يبقى عند frequency دي this transfer function will give us another phase shift equal to zero ويبقى الـ overall phase shift equal to zero بقى نتحقق منين؟ الـ overall gain هل الـ overall gain ممكن يساوي unity at this particular frequency؟ نشوف هنا الـ gain 1 plus R2 على R1 وهنا at this particular frequency هيبقى عندي attenuation C1 R4 على C1 R4 plus يبقى لو ضربنا الاثنين دول في بعض وطلع ده بيساوي 1 ممكن يبقى ينسي السيركت كسر ليش ضربتهم في بعض انت في من النقطه هذيك انت رايح من في اوت لفي انا بمشي من هنا لهنا صح انت رايح من في ان لفي اوت انا رحت من في اوت من في ان لفي اوت حصلت او جين 1 بلس ار 2 على ار 1 طيب وبعدين بمشي من في ان الى لا. من في اوت اسف الى في ان مره ثانيه لفيت السايكل طيب يبقى انا عايز اوفر اول جين ايكوال تو 1 عشان رجعت ثاني من مصر حضرتك بس مش مفروض نضرب بالريسبريكال نضرب في مين؟ في الريسبريكال للريسبريكال يا شيخ انت رايح من في اخر فيها يا اخي انا ماشي من هنا لهنا الترانسفير فانكشن هي طيب هذه في ان تساوي في اوت يعني يمكن اذا بعوض في ان فوق بيصير هذا يصير واحد في ان تساوي في اوت حاليا كان في ان هي في اوت ايوه طبعا ما دي الترانسفير فانكشن دي يعني عكس دي هنا في ان ودي اوت الترانسفير فانكشن دي الانبوت بتاعنا هو من هنا ولا هو من هنا صح ولا لا يبقى انا دلوقتي بكمل الدوره يبقى الدوره بدات من هنا من هنا لهنا حصلنا جين 1 بلس ار 2 على ار 1 ومن هنا لهنا حصلنا ايه اتنيويشن بغض النظر عن بقى التقسيمه مين في ان وفي اوت اخترنا اتنيويشن هو ده لو حاصل ضرب الاثنين دول في بعض يساوي 1 ما ده هيكون ات ذيس بارتيكولار فريكونسي يبقى الكونكلوجن ايه يس زي السيركت كان اوسيليت هل حصل ضرب الاثنين دول في بعض ممكن يساوي 1؟ ممكن ده اكبر من واحد ولا اصغر من واحد يبقى ممكن نظبط القيم دي بحيث انها تبقى 1 صح؟ يبقى يس
يبقى the answer is A. Yes, this it can provide us with sustained مستمرة يعني sinusoidal oscillation at what? At this particular frequency subject to the condition that A that this condition is satisfied. حسب ضرب الدندور في بعض مشاكل واحد. التجربة دي سيركت مشهورة جدا نسميها فين من أمان فدي الدبليو تبقى فين فين بريدج أول واحد اخترعها خد باله منها كان اسمه فين سماه على اسمه فين بريدج أوسيليتور very famous circuit very simple circuit and you will do it in the lab فاهمني كويس؟ لو في وقت بس خلاص هو الوقت ده خلاص راح خلاص مرة جاية مرة جاية بس افكر نبتدي من هنا صح؟ فاهمني كويس؟ يبقى شفتوا ازاي نطبق البيلرز والشرط الرابع كمان؟ صح؟ يبقى أول حاجة تشوف البيلرز موجودة ولا لا؟ موجودة روح للشرط الرابع. أي واحد من البيلرز مش موجود خلاص الموضوع انتهى. فاهميني؟ يبقى أول حاجة تشوف مين؟ البيلرز هعيدهم تاني. مين البيلرز؟ في امبليفاير واكتف اليمنت في فيدباك وغط ما سالناش امسنا قلنا في بوزيتيف نيجاتيف مالناش دعوه في فيدباك وفي ايه كمان فريكوانسي سيلكتيف نتورك في الثلاثه الثلاثه دول موجودين نروح للرابع ان الاوفر اول جين ايكوال تو 1 الاوفر اول فالشيفت ايكوال تو 0 نتيجه الرابع ده هيكون ايه هي بعد ما تعمل اناليسيس بقى طلع لك فريكوانسي اوسيليشن ليس انا شويه طبعا والكونديشن اوف اوسيليشن دول مهمين جدا المره الجايه ان شاء الله خلينا ابتدي من الاخر من هنا عشان نتكلم شوية عن ماذا لو كان condition of oscillation مثلا كان D أكبر من واحد ماذا لو كان أكبر من واحد هتشوف كان عندك مختبر إن شاء الله خلينا نعمله فاهمني كويس في أي تطورات في مادة الكويز هتمتحنوا في إيه في الكويز هتمتحنوا في الميجر ولا لسه ما اتفقتوش ما نفتحش الموضوع ها؟ طب افتحوه عشان خاطر عشان نخلص منه بسرعه افتحوه ان شاء الله افتحوه وبرضه موعد الميجر لا يا يا سفيان انت مش ضيف بقى انت عارفنا انت عارفنا من زمان يعني هو معلش ما عرفناش انت عارفنا من زمان اتكلمنا عارف كده موعد الميجر حتى فاهم يوم الاحد ان شاء الله صح؟ لكن الصبح بالليل العصر برضه كلاس روم مش بره الكلاس روم برضو أحيانًا حتى الحاجات دي عشان أنا عندي حاجات لازم أعملها برضو أنا كل ما كان ده وقته أقرب كل ما كان أفضل ماشي إن شاء الله شكرا.